پٹورن اوال پدا بند زن پوئی کے چھے موئے تو دیکھیم دین سر تعلق تائی چھے غطا دینی اسلام یائی یغے کلا ہوں دی جن کے دے شدن پا تعلیم بنے پابندی ندو لگا ولی اے موئے تو مستر استوز تولنا مشر نستی اے موئے تو استوز مستر پکیرا چیشے پلاہور شے پہ اسلام آباد شے خوبی رکھو تنخیر رکھتا ملا بیجی درود شریف بھائی بسم اللہ الرحمن الرحیم صلی اللہ علیہ حبیبی محمد وآلہ وسلم پروگرام بالکل پہ ختم دلے دائی اے مونہ مخشے چی چورا تقریرنا وشول یو پہ بل تیر تقریر وہ اور دیر دے علم نا اور دیر دے عقل نا اور دیر دے دانش نا ڈاک تقریر نا وشول زخ پلا خور رضی مسعود تا زر شابس ورکا وا چھے دے نن دا کم پروگرام یشتائی ادے نور ہمیں شمار خدمتی نا دی خدا نن یوغاٹ خدمات تائی آدھا چھے دے تعلیم پہ عنوان سرا دے علم پہ عنوان سرا دا سیمینار یک شیاش دے تعلیم اور دے علم پہ میان شے چفا رکھتائی دے علم دے تعلیم پہ میان شے دے تربیت چورا ضرورات آئی بیان تربیت دے علم دے تعلیم سرا شعور چورا پکور دائی شعور ہشتا تعلیم ہشتا تربیت ہشتا علم ہشتا دے آگے دے پورا نصاب چورا ضروری دائی تعلیم سرا سرا نصاب تعلیم ضروری دائی کتب تعلیم بندے بے شمار پروگرامی نہ وکے پکور ہا دی خو نصاب تعلیم چنوی بیا ہا دے مودے تو دے جل کے جن کی تربیت نہ شکے دائی پدرے خبر زن پوئی کے نمبر ایک تعلیم وچت آئی نمبر دو نصاب تعلیم سرگے پکور دائی نمبر تین استود سرگے پکور دائی اے موئے تو مستر استود تولنا مشر نستی اے موئے تو استود مستر پکیرا چیشے پلاہور شے پہ اسلام آباد شے خوبی رکھو تنخیر رکھتا ملا بی جی وڑ کی جن کے پوس وڑ کی جن کے دے ونے وا خطا دے وا ونے وا خطا پچی چے بندے کو یا پا غوٹی بندے کو استوز محترم یہ چدائی آئی اسلام آباد پا کرا چے شے میاش پا میاش تان خاور سے مسئلہ نہ دونے حال کی جدہ سے پارین کو میں دا خبرہ ہوں اور ویدلا چونکہ دے مو دے تعلیم دے علم سرا تعلق تائی دا دے مو یو اشتام کے تم رو گلائی دے چوم کے تم دا ایک کسوا کے تم رو گلائی دے عنوان یہ دائی غربت کا خاتمہ کیسے ممکن ہے چھے جو غربت ختمہ والو غوری امیش سرا دا مذاکرہ ہوگا جمیش پالیسی اور وشائی اور چھے تو سے دا خیال ہونے کے چھے دا بدر ٹیم شے یوم ملوم اشتا بھی لڑ دائی مسئلہ کو ڈیر ہے زگا خبر پا دو چھے دے میش تو سے ملیون ڈیر دی علماء نشتا عالم گوشہ شاہد آئی ملوک گوشہ شاہد آئی مسٹر گوشہ شاہد آئی مفکر گوشہ شاہد آئی مصنف گوشہ شاہد آئی صحافی گوشہ شاہد آئی قائد گوشہ شاہد آئی لیڈر گوشہ شاہد آئی خو ماشاءاللہ مسٹر ٹول پی دوشی لیڈرون ہائی اے زگا پی دوشی لیڈرون ہی چھے بمیشی لیڈر پہ ہی دوشی
اول وری مش خپل بدن ماوی دا میر محمد اجی ما شاہ صاحب نوستای مت یقین د چبد عمر سے د کیم کوشش محنت سے نکلای دای دا خپل اخرت جوړاوی خو چ فیس بک کولاو کې واتس اپ گروپینا کولاو کې د غریب سے څه لګیا دی امیر دا محترم اخور یو محنت یو کوشش سے نکلای دای څه لګیا دی آخری گزارش یوالی دے مسئلے نشان دے یو یہ بھی حال حال یہ صدائی پٹورے نہ اوال پدا بنے جن پوئی کے چھے موے تو دے کم دین سر تعلق تائی چھے غطا دین اسلام یائی یہ غے کلا ہوں دی جن کے دے شدن پا تعلیم بنے پابندی نہ دو لگا والی ہے دین آر دیر کشل آئی دائی خوچ زت ویائی نا زت جون میں پپویا بھی نند مپلوز بند الحمدللہ 2015 ہندوان عیسائیوں چھ مسلمان شوی دی پس زور میں دی مسلمان کری دا دین خوبصورتی دو چھ مسلمان شوی زہاں دے اگر خور سر تعلق سوتا ہوں چھے گائیز بے گا چھتا روپے سے ویل کیجی خو الحمدللہ دے مو کے تو پدغ واشے پشپیش ملکینہ شے پڑھاوی جی پشپیش ملکینہ شے مو کے تو پڑھاوی جی آخری گزارش میں داد آئی لج میشتو سے چھے پڑھا تعلیم پڑھا علم چھے رسرا بوئی کنن یہ موقع نہ دو ایوہ بلا خوش خبری تستایا یا ہوں پا پیرا پاکستان شے دیر عالمونے شدونے اور دیر مندرہ سے شے ویل کی جن کے آتول دے وزرستان دی